گڈگا زندے حیالانا کشے۔ تو پہ سرانی گڈگا زندے حیالانا کشے۔ پہ سندگا داشت کنے پلاں شب و تالانیا۔ چونکہ مروچ شمارا معلوم ہے، شہ بلوچ یکجہتی کمیٹی دالبندین ءِ نیمگا خضدار ءِ واقعہ، خاران ءِ واقعہ، تربت ءِ واقعہ، شہ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا مروچی اے ریلی اور اے احتجاج منعقد بوتا۔ تو ہمار شمارا معلوم ہے، بہ خضدار تا بلوچ قوم ءِ ماس گوار، اسما بلوچ شہ سرکاری نواب و سردارانی نیمگا سریام بہ زندان انت بند کنگ بی۔ تو ہمار شمارا معلوم ہے کہ سرداری نظام اور سرداریں ڈیتھ اسکواڈ بلوچ ءِ ننگ و ناموس اور بلوچ قوم ءِ عزت ءَ پامال کنگ ءِ خاطرا شہ ریاستی ادارانی سربراہی ءَ اور شہ سردارانی پشت و پناہی ءَ خضدار تا گوں اسما بلوچ ظلم و زیادتی بوتا۔ ہمارا شمارا معلوم ہے کہ مروچی یہ صرف اسما بلوچ ءِ خاطرا کہ بلوچ قوم، یہ بلوچ قوم ءِ فرض بوتا اور بلوچ قوم ءِ پہچان ہے۔ پہ آئی بازیابی یک معمولی واقعہ ئے نہیں۔ آئی بازیاب بیگ بلوچ قوم ءِ، بلوچ ننگ و ناموس ءِ پہچان ہے۔ بلوچ سرزمین ءَ، بلوچ قوم ءِ آئین و قانونان چہ طریقہ پاسداری کرتا تو مروچی بمی اسٹیج ءَ معلوم ہے، ریاست ءِ چیزے نوکیں پالیسی، ریاست ءِ پالیسی ایش انت کہ بلوچ ءِ نام ءِ سرا بلوچ قوم ءَ را ٹارگٹ کلنگ کنگ بوتا اور شہ خاران ءَ مبارک علی اور حافظ بلوچ ءَ را بہ زندان انت برگ اور جبری لاپتہ کنگ انتہائی افسوس ءِ گپے۔ چونکہ شمارا معلوم انت تربت ءَ اللہ داد بلوچ یک بلوچ خوانندہ و زانتکارے، لیکن سرکاری ادارانی اور سرداری ڈیتھ اسکواڈانی سربراہی ءِ تہا شہ تربت ءَ اللہ داد بلوچ ءَ جنگ و کشگ، یہ شہ کسے ڈکی چپی نہ انت، یہ ریاست اور پاک فوج ءِ کار انت۔ تو ہمارا شمارا معلوم ہے گوں بلوچ قوم ءَ چنکہ ناانصافی بیگ ءَ انت۔ مروچی غلام حضرت ءِ لواحقین ہمیدا موجود انت، عبداللہ بلوچ ءِ لواحقین ہمیدا موجود انت کہ آوانی گسانی سربراہ، آوانی سہارا، آوانی براس مروچی روچے تا بہ زندان انت، تو آوان بہ منظر عام ءَ نیاراں۔ تو ہمارا شمارا معلوم ہے ریاست تا ہمے تو سرا یک جبرے مسلط کرتا۔ آئین و قانون ءِ غیر پاسداری کنگ ءَ انت۔ اگاں آئین و قانون یک چیزے نام انت، گڑا آواں بہ عدالت ءَ بیار پیش کا، بہ زندان انت زرگور اش مکا۔ انتہائی افسوس ءِ گپے کہ ریاست شہ وتی آئین و قانون ہٹ کے کار کنگ ءَ انت اور ظلم و تشدد ءَ بلوچ قوم ءِ سرا مسلط کرتا۔ کئی واقعہ پیش با، مروچی اگاں سرکاری دلار ڈیتھ اسکواڈ بلوچ ءِ نام ءِ سرا اور ریاستی پشت و پناہی ءِ تہا، شہ ریاستی ادارانی پشت و پناہی ءِ تہا مروچی آوان یہ کارا را بہ خضدار ءِ تہا کرتا، باندا ہمے کارا دالبندین ءِ تہا کنن۔ اسی خاطرا اگاں مروچی واقعہ خضدار ءَ بوتا، من تو دالبندین ءِ تہا ہمے واقعہ را زورن اور ہمیشرا وتی واقعہ سمجھن۔ مروچی لواحقین دا نشتگ انت، باندا من تو یہ واقعہ را اور یہ لواحقین ہمے شمئے ماس گوار انت۔ گڑا ایشان شانہ بشانہ ہمارا شمارا اوشتگی۔ اور اما وتی بلوچی تحریک ءَ را ہمے وڑ کہ ریاست وتی تحریک ءَ چلینگ ءَ تائیں، گڑا بلوچ قوم وتی تحریک ءَ را، وتی پجار ءَ را بچائینگ ءِ خاطر ءَ گڑا ہمے کار ءَ را اور وتی زرتہ اور دیمی ءَ رو۔ چونکہ ہمارا شمارا معلوم ہے کہ ریاست بلوچ ءَ را وقتی یہ پیغام داتا، بلوچ قوم ءَ را وقتی یہ پیغام داتا کہ بلوچ ءِ نام ءِ سرا، بلوچ ءِ قوم ءِ سرا اور بلوچ ءِ نام ءِ سرا، بلوچ ءِ نام ءِ سرا اسٹوڈنٹاں اور بلوچ نوجواناں لاپتہ کنگ۔ ریاستی آئین، ریاستی قانون وت وتی چیزانی اور وت وتی آئین ءِ برخلاف روگ ءَ انت۔ ہما انتہائی ظلم ءِ گپے کہ تو وتی ڈیتھ اسکواڈان اور سرکاری نظام ءِ تہ سرکاری مردمان ءَ ہنک چھوٹ داتا کہ او کار ءِ تہ چادر و چار دیواری بلوچ ننگ و ناموس ءِ پامالی ءَ کنگ اور سرکار ءِ پشت پناہی ءِ تہ سریام ماس گوار ءَ شگدان تہ لاپتہ کنگ۔ چونکہ مزید گپ نہ جناں۔